پوءِ توکي چيون ڇا؟ رڳو ٿيلهي هن ڊائريڪٽ ڀري ڏني. ڀري ڏي ڪار وارن کي. هيڏي ته منهنجو بس بس. ها يار پاڏي ئي ٻه. جميل ديکو ڇا پوزيشن آ. ديک آيو نه اکيون هڻ ديکڙو آ پر وٺڻ ڪهڙو وڃي. ديک ڪهڙي آ اها رڌجي پئي آ. نه نه هتان ديکڙو اها رڌجي پئي. پوءِ؟ او نه پوڙي ورهائي پئي. او هن پاسي؟ ها. ها يار. پوءِ هاڻ ڇا پوزيشن آ ڪيئن ٿو ڪرين؟ وٺي اچ. وٺي آئون ڪٿان وٺي اچان؟ پوءِ ٿيلهي ڏي آئون وٺي اچان. ٿيلهي هاڻ آئون ڪٿان آڻيان ٿيلهي؟ هڪڙي ڪر ڪر ٿيلهي کڻي وٺي اچ. آئون ٿيلهي کڻي ٿو اچان. ٿيلهي توکي هاڻي ڪٿان هٿ ڪري ڏيان؟ او هي لوڙهي تي ٽنگي پئي اٿئي. لاهي اچ. لاهي هاڻ آئون ڪٿان آڻيان؟ لاهي نه ته آئون لاهي ٿو اچان پوءِ تون وٺي اچ. نه ڀاء اهو ڪم نه هڪڙي ڳالهه ڪر يا لاهي اچ يا وٺي اچ. چلو ڀلي ٽوپي کڻي وڃي وٺي. ٽوپي نه وٺي اچ هن ۾ چو هن نه پاڻ ڦيڪائي پليٽ ۾ ڏيئي هليو. ها نه چو ڪار ۾ همراهه ويٺو آهي هن جي لاءِ نياز. نه ته ڏس تون آئون ٿيلهي لاهڻ ڪونه مون وٽ ٻيو به آپشن اٿئي. ٻيو ڪهڙو؟ ٽوالي. ائين نه ٿيلهي به نه اهي ٻئي شرطون منظور نه آهن. ها ڏس تون مون کي چئين نه آئون ٿيلهي کڻڻ ڪونه وڃان ٽوالي. نه اهي ٻئي پاڻ کي نصيب هوندو ته پاڻ کي ملندو نه ته ملندو ئي نه. اهي نصيب ئي ڪونه ٿيندو. من ڪو راضي جا راضي ٿي وڃي ڪهڙي خبر. نه هو چون نه هاڻي وٺڻ ڏيئي ڇڏيندا. ها ها يا ٿيلهي کڻي اچ يا وٺي اچ. ٿيلهي پاڻ تون ٽوپي کڻي وڃ واري وڃي وٺي اچ ڀلي. چئي هو ٿيلهي اڇلائي نه ته بوتل اڇلائي. اڇلائي مون کي ڪهڙي خبر هاڻي ته کپندي. ها وري وڃي ڪا شيءِ وٺي اچ پوءِ ٿيلهي چل پوءِ ائين ٿو ڪريان ڪا شيءِ وٺي ٿو اچان. ها ها هن مهل هاڻي اسان پرينڪ وڊيو اسٽارٽ ڪئي آهي. هاڻي پرينڪ ٿا ڪيون. جميل ويو آهي هيڏانهن منهنجي خيال ۾ همراهن سان پرينڪ ڪرڻ. پرينڪ ڇا سڌي ڳالهه ڀئي ڀت وٺڻ ويو آهي. مون کي چيائين ته تون وڊيو آن ڪر جيڪڏهن هنن هل ڪيا يا اهڙو ڪو اڻي به ڪئي ته آئون چوندس ڀاءُ ڪيمرا سامهون ڪار ۾ لڳو پيو آهي اسان جو ۽ پرينڪ وڊيو پئي ڪئيسين. جيڪڏهن ڪامياب ٿي وياسين ته پوءِ وئي بس جهڙو ننگر ٿي ويندو. ها پرينڪ ڪامياب ٿي ويو تارو. ها طريقو ته 13 ڪيون. ها سهڻا هي ته فل ڪرايو ڪير کائيندو نياز؟ نه مون چيو نه نه بس. گنج ٿي ويو. اڇا پرينڪ معنيٰ ڪامياب ٿي ويو. پوءِ هي ديڳ رڌجي به پاڻ رهي آهي. يا پوءِ اهو گوشت ۾ ڀئي چڻن ۾ آهي. اڇا ها چلو ڀلي ٺيڪ آهي. وري پرينڪ معنيٰ ٻيو به ٿيندو؟ ها چلو ٺيڪ آهي اوڪي ڪيونس. اوڪي. ها هي ڏسو پرينڪ نيڪسٽ پرينڪ جيڪو آهي وري وڃي پيو جميل ٿيلهي کڻيو وڃي ۽ سامهون جيڪو ته نياز وٺندو پرينڪ ڪندو. ڏسون ڇا ٿو ري ايڪشن اچي. ها ڪم ٿي ويو. ويندي ٿيلهي ڇوڪري ورتي آهي هن کان. زوم ڪريون ٿورو. ۽ ٿيلهي ڇوڪرو ڀرائي پيو. راضي ڇا راضي ٿي ويو جميل سان. وري مون کي چئين ته تون وڃ نياز وٺي اچ. مون چيو ڀلي پاڻ نه وينداسون. اهو به وٺيو اچي ڏسو ٿيلهي ڀرائي وڃي. هيءَ ڏسو چئي ٿو ته گوشت وارو کائڻو آهي. هاڻي گوشت وارو نياز وٺي اچي. هڪڙو پهرين ڀرايو اهو کاڌو ئي نه آهي ۽ وري ٻيو وٺيو اچي ڏسو. هتي نيازن جا به گنج لڳا پيا آهن. وارو کاڌي هاڻي مرغي وارو پاڏي وارو کا. هاڻي پاڏي وارو کولي چيڪ ته ڪرائي پاڏو آهي يا رڳو ڌم ڏيندو. وٺ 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 جي نه هي پوءِ توکي چيون ڇا؟ رڳو ٿيلهي هن ڊائريڪٽ ڀري ڀري ڏي ڪار وارن کي. هيڏي منهنجو بس بس. ها يار پاڏي ئي وٺي آهي. ٺيڪ آهي پوءِ بسم الله ڪيونس. ها چلو ٺيڪ آهي.